أصدقائي، اليوم جبت لكم قائمة خرافية من أفضل 10 ألعاب عالم مفتوح بدون إنترنت 2025. ألعاب تقدر تتحرك بحرية، تستكشف المدن، القرى، وحتى الغابات وبدون ما تحتاج. خليكم ويانه للأخير حتى تعرفون أي لعبة تستحق تنزلها على موبايل. يلا نبدأ. مادة 2 Big City Online، شبيهة GTA، خفيفة وممتعة. Off the Road أو عالم مفتوح للسيارات، طرق جبلية. 6 Guns Showdown، لعبة كاوبوي وأجواء الغرب الأمريكي. Dogfight Wars، لعبة مضحكة، عالم مفتوح style GTA لكن كرتوني. Rebel Racing، سباقات زائد عالم مفتوح للسيارات. Ultimate Car Driving Simulator، محاكاة سيارات واقعية وعالم واسع. Payback 2، أكشن زائد سيارات زائد معارك مفتوحة. Okay, I'll come quietly. Great. Now, take him to the helicopter. Off-Road Outlaws، قيادة سيارات دفع رباعي بأماكن وعرة. Extreme Car Driving Simulator، واحدة من أشهر ألعاب المحاكاة. مادة Open City، نسخة ثانية من ألعاب العالم المفتوح شبيهة به، وهي كانت قائمتنا لأفضل ألعاب العالم المفتوح بدون 2025. كتبوا لي بالتعليقات شنو أكثر لعبة عجبتكم، وإذا تحبون جزء ثاني من هالموضوع لا تنسون اللايك والاشتراك بالقناة حتى يوصلكم كل جديد. نشوفكم بالفيديو الجاي.